بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ 20می موضوع انت اور مئے مرچیگیں موضوع قرآن پاک ءِ تہا یک عظیم سورتے ءِ بابتا انت۔ لا شک آ عظیمیں سورت، سورت الحمد انت، یا کہ نا سورت الفاتحہ انت، یا کہ نا حمد شریف انت۔ بہرحال ایشی ءِ بازیں نامے ہستاں اے مبارکیں سورت ءِ، عظیمیں سورت ءِ، و انشاءاللہ دیما کاینت۔ اولی ہمشیں کہ اے مبارکیں سورت، اے عظیمیں سورت، اے مکی سورتے۔ اے مکی سورتاں تہا شمار بی، پرچا کہ انچو کہ صحیح حدیثاں تہا اتکا کہ اے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سرا مکہ ءِ تہا نازل بیتگ، چہ ہجرتا چہ پیسرتر۔ چہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ ہجرتا چہ پیسرتر اے مبارکیں سورت اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل بیتا مکہ ءِ تہا۔ اور اے مبارکیں سورت ءِ فضیلت ءِ متعلقہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنت ءِ تہا بازیں حدیث ثابت انت۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم یک روچے یک صحابی واسطہ گوشت کہ مسیت ءَ چہ درآیگا چہ پیسرتر من ترا قرآن پاک ءِ تہا یک عظیم سورتے متعلقہ گوشاں۔ تو وہدے کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم چہ مسیت ءَ چہ درآیگا تو آ صحابی ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دست مبارک داشت، گوشتی، واجہ تو منا گوشتگا کہ تو منا یک عظیم سورتے متعلقہ گوشے۔ گوشتی، بلے ہو، آ عظیمیں سورت کہ من ترا گو، من ترا ای متعلقہ گوشاں، من ترا ای بابتا گوشاں، آ سورت الحمد شریف انت، سورت الفاتحہ انت۔ و ہمے وڑا اے سورت ءِ فضیلت متعلقہ کہ انچو کہ صحیح مسلم ءِ حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ رب کریم سبحانہ و تعالی ارشاد فرمائنی۔ تو اے یک حدیث قدسی، صحیح مسلم تہا یک حدیث قدسی، رب کریم سبحانہ و تعالی ارشاد فرمائنی کہ من قسمت الصلاة بینی و بین عبدی نصفین۔ تو رب کریم سبحانہ و تعالی اے عظیمیں سورت ءِ نام نماز کو، گوشتی صلاة، قسمت الصلاة بینی و بین عبدی نصفین۔ لہذا سورت الفاتحہ ءِ ناماں چہ یک نامے ہمش انت کہ الصلاة، ایشا گوشگ بی الصلاة، چہ ہمے حدیث ءَ چہ زرتگ صحیح مسلم ءِ۔ تو رب کریم سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ اے سورت ما تقسیم کتا وتی و وتی بندہ ءِ درمیانا۔ لہذا اے مبارکیں سورت ءِ وانگ نماز تہا یک رکنے۔ سورت الفاتحہ ءِ نماز تہا وانگ یک رکنے۔ بہرحال اے مبارکیں سورت ءِ ناماں تہا لہتے نام انی من شمئے خدمت ءَ ذکر کناں۔ اولی ہمشی کہ ام القرآن، ہمے وڑا دومی ہمشی کہ ام الکتاب۔ ایشی ءَ پرچا گوشگ بی ام القرآن؟ پرچا کہ قرآن مجید ءِ دراہیں معنی پدندا ہمے سورت ءِ نیمگا واپس بنت۔ و ہمے وڑا اے مبارکیں سورت ءَ گوشگ بی السبع المثانی۔ انچو کہ سورت الحجر تہا اللہ سبحانہ و تعالی ذکر کتگ۔ و ہمے وڑا اے مبارکیں سورت ءَ گوشگ بی الشفاء، بلے ہو، ہمے وڑا اے سورت ءَ گوشگ بی الرقیہ، اے یک دمے، اے مبارکیں سورت یک دمے، لیکن افسوس منی عزیز، مرچی من و تو غافل انت چہ اے مبارکیں سورت ءَ چہ، اے مبارکیں دم ءَ چہ۔ بلے ہو، صحیح بخاری، صحیح مسلم تہا اتکا، حدیث ابی سعید الخدری رضی اللہ عنہ، مشہوری حدیثے۔ حدیث سک دراج انت، لیکن حدیث ءِ شاہد ہمشیں کہ آ یک بادشاہے استا، یک ملک ءِ سربراہے استا، آ یک جانورے ءَ ڈنگ جتگا، زمیا، اللہ اعلم، ماریا، تو شاہد ہمشیں کہ اے صحابی جلیلا ہمے مبارکیں سورت ونت و آ دم جا ہمے یک جانورے ءَ ڈنگ جتگا ہما بادشاہ، تو رب العالمین سبحانہ و تعالی شفا دا۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائنت حدیث تہا، گوشتے کہ وما ادراک انہا رقیہ، ترا کیا گو کہ اے سورت دمے؟ صحابی جلیل واسطہ ارشاد فرمائنت۔ چہ اے حدیث ءَ چہ زانگ بی کہ اے مبارکیں سورت یک دمے، یک عظیمیں دمے۔ لہذا ہر یک مسلمانی ءَ من گوشاں، انگا تو بیمار بیتے، تو تکلیف محسوس کو، تی سر دردا انت، تی پاد دردا انت، تو شکایت کنگا ئے، لہذا اے مبارکیں سورت یک دمے، ہمیشیا بوان وتا دم بجن۔ و ہمے وڑا اے مبارکیں سورت ءِ ناماں تہا یک نامے ہمشیں الواقیہ، ہمے وڑا الکافیہ۔ تو بہرحال اے مبارکیں سورت ءِ نام سک باز آں، لیکن اے چیزا ما بزانیں، ہر یک چیزے انگا نام باز بنت، گڑا زانگ بی کہ آ یک عظیمیں چیزے۔ و ہمے وڑا ہما کتاب کہ رب العالمین سبحانہ و تعالی نازل فرمائینتگاں، چہ قرآن پاک ءَ چہ پیسرتر التورات انت، موسی علیہ السلام سرا نازل کنگ بیتا، انجیل انت، حضرت عیسی علیہ السلام سرا نازل کنگ بیتا، الزبور انت، حضرت داؤد علیہ السلام سرا نازل کنگ بیتا۔ آ کتابانی تہا چوشیں مبارکیں سورت نازل نہ بیتگ۔ تو اے خاصیت فقط پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دیگ بیتگ، صلی اللہ علیہ وسلم ءَ۔ لہذا اے مبارکیں سورت قرآن پاک ءِ تہا رب العالمین سبحانہ و تعالی نازل فرمائینتگ۔ و ہنچو کہ ما کمکے پیسرتر گوشتگا، دراہیں قرآن تہا کہ آ معنی موجود اَنت، سورت الفاتحہ ءِ تہا ذکر کنگ بیتگاں، سورت الفاتحہ ءِ تہا جمع کنگ بیتگاں۔ و ہمے وڑا ہر چیزے کہ سورت الفاتحہ ءِ تہا کہ استے موجود انت، آ کجام آیت تہا جمع کنگ بیتا سورت الفاتحہ ءِ؟ آ رب العالمین سبحانہ و تعالی فرمان تہا جمع کنگ بیتا، ایاک نعبد و ایاک نستعین۔ تو سورت الفاتحہ ءِ تہا ہر چیزے کہ استے، ہمے آیت مبارکہ تہا کہ استے جمع کنگ بیتا۔ انچو کہ من آیت انی شمئے خدمتا ونتگا، ایاک نعبد و ایاک نستعین۔ آ یک شخص جست کنت، پرچا اے مبارکیں سورتا اے منزلت دیگ بیتا، آیا اے مقام دیگ بیتا؟ تو منی عزیز بزان کہ اے مبارکیں سورت تہا رب کریم سبحانہ و تعالی توحید ذکر کتگ، توحید ءِ سئیں اقسام ذکر کتگاں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ نبوت ءِ اثبات اے مبارکیں سورت تہا ذکر کنگ بیتگ۔ اور ہمے وڑا انسان ءَ پدا واپس بیگی رب العالمین سبحانہ و تعالی بارگاہ ءَ، آ ہم اے مبارکیں سورت تہا ذکر کنگ بیتگ۔ و ہمے وڑا انسان ہرچ عملے کن خالصاً اللہ ءِ واسطہ بہ بی، اے مبارکیں سورت تہا ذکر کنگ بیتگ۔ و ہمے وڑا بدعتی کہ استا، اہل البدع، آیانی سرا رد کنگ بیتا اے مبارکیں سورت تہا۔ و ہمے وڑا اے مبارکیں سورت تہا رب العالمین سبحانہ و تعالی مردم تقسیم کتا سے قسمہ۔ اولی ہمشی کہ صراط الذین انعمت علیہم، اور اے انعمت علیہم رب العالمین سبحانہ و تعالی سورت النساء تہا آ ذکر کتگاں کہ آ کئے انت کہ رب العالمین آیانی سرا انعام فرمائتگ۔ انچو کہ رب العالمین سورت النساء تہا ارشاد فرمائنیت، ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين، اے اولیگ انت، والصديقين، اے دومیگ انت، والشهداء، اے سیمیگ انت، والصالحين، اے چارمیگ انت، وحسن أولئك رفيقا۔ تو انسان اے تئی رفیق انت، ہمے کشکا کہ تو مرچی روگا ئے، ہمے کشک کہ تو اختیار کتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنت انگت تو مرچی اختیار کتا، تو بزان کہ تو کئی کشکا روگا ئے، تو کجام کشک سرا ئے، تو کجام راہ سرا روگا ئے، تئی ہمراہ کیاں اے راہ سرا؟ وہدے کہ تو انگت ایشی زانے کہ تئی ہمراہ کیاں، نی تو مطمئن بے۔ بہرحال انچو کہ ما گوشتگا کہ رب العالمین سبحانہ و تعالی اے مبارکیں سورت تہا مردم سے جاگہ تقسیم کتا۔ اولی ہمشیں کہ اے آیت انی مشمے خدمتا منتگا سورت النساء، ہما کہ رب العالمین سبحانہ و تعالی فرما بردار بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما بردار بی، آئی مبارک سنت سرا عمل کا، گڑا آ کیاں کہ رب العالمین سرا انعام فرمائتگ، پیغمبر، نبیین، و صدیقین، ہما کہ راست گوشاں، و شہداء، ہما کہ شہید انت، و صالحین، ہما کہ نیکیں انسان انت، صالحیں انسان انت۔ تو اولی قسم ہمشیں۔ دومی قسم والمغضوب علیہم، مغضوب علیہم یہودیاں۔ و سیمی قسم ولا الضالین، اور گمراہ کہ استاں، الضالین، اے عیسائیاں۔ تو وہدے کہ اے مبارکیں سورت تہا اے درہیں چیز ذکر کنگ بیتگاں منی عزیز، لہذا اے مبارکیں سورت اے جاگہ اتکا و سر بیتا، لہذا اے سورتا عظیمیں سورت نام دیگ بیتگ۔ و ہمے وڑا وہدے کہ انسان انگہ لوٹی اے مبارکیں سورت تلاوتا کنت، اے عظیمیں سورت تلاوتا کنت، آئی واسطہ مستحب انت۔ سواء آ نماز تہا یا کہ انا ڈنا انت، انا عموماً ہر چک سورتے بہ بی، لیکن مرچی مئے موضوع ہمے مبارک سورت متعلقہ انت، لہذا ما ہمے سورت متعلقہ گوشیں۔ جمہور علماء گورا مستحب انت انسان سورت تلاوت کنگا چہ پیسرتر یا کہ انا عموماً ہر سورتی تلاوت کنگا چہ پیسرتر اللہ چہ پناہ لوٹی سبحانہ و تعالی چہ شیطان شرا چہ، رب العالمین آئیا چہ شیطان شرا چہ محفوظ بکن۔ و قرآن پاک تہا بعضی آیت تہا رب العالمین پناہ متعلقہ ذکر کتا سبحانہ و تعالی۔ و ہنچو کہ ما گوشتگا کہ انگا انسان لوٹی نماز تہا اشیا وانیت، اللہ چہ پناہ لوٹی چہ شیطان شرا چہ، اے جمہور علماء گورا مستحب انت۔ تو انسان واسطہ کافی انت کہ آ خالی اولی رکعت اشیا بوانیت، اعوذ باللہ من الشیطان الرجیم، اولی رکعت بوانیت، پدا اے سورتا مکمل بکا۔ پدا لازم نہیں کہ ہر یک رکعتیا اعوذ باللہ من الشیطان الرجیم بوانیت۔ و ہمے وڑا عزیزان محترم مشروع انت انسان چہ ہرچ گپیا چہ پیسرتر، چہ ہرچ عملیا چہ پیسرتر رب العالمین ناما بگری، بوشی بسم اللہ، پدا آ گپا گوشی، پدا آ کارا بکن، یا کہ اگہ تو یک گپے لوٹے کنے، یک خطابے، یک خطبہ، یک بیانے، یک تقریرے، تو یک برے رب العالمین ناما بگر سبحانہ و تعالی، تو بگو بسم اللہ، رندا وتی اے کارا بکن، رندا وتی اے تقریرا بکن، پرچا کہ وہدے کہ انسان ہرچ کارے چہ پیسرتر رب العالمین ناما گری تو آ کارا کنت، تو لا شک منی عزیز تو تصور کت نہ کنے کہ آ کار تہا چی پیما رب العالمین سبحانہ وتعالی آ کار تی واسطہ آسان کنت، آ کار تہا رب العالمین سبحانہ وتعالی تی واسطہ برکت نازل فرمائنیت اور رب العالمین سبحانہ وتعالی ترا توفیق دنت کہ آ کارا تو بہترین و شریں طریقے سرا آ کارا بکنے۔ تو شاہد ہمشیں کہ بسم اللہ گوشگ چہ ہرچ کارے چہ پیسرتر اشی فضائل سک بازا۔ الحمدللہ ما آ دگہ موضوع تہا اشی متعلقہ ذکر کتا بسم اللہ فضیلت بابتا۔ گو اے عظیم فائدہ گوما مرچی ما وتی اے موضوع ہلاس کنیں۔ انچو کہ سنن ابی داؤد، سنن ترمذی شریف حدیث انت، انچو کہ ما شمارا گوشتگا یک عظیم فائدہ ہے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے مبارکیں سورت چی پیما ونتگ؟ یک فائدہ شما واسطہ۔ اے نہ خالی اے سورت چی پیما ونتا، بلکہ پورے قرآن مجید اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم قرآن پاک تلاوت کتگ۔ لیکن مئے مرچیگیں موضوع انچو کہ ما گوشتگا اے مبارکیں سورت متعلقہ انت، لہذا ما اے مبارکیں سورت متعلقہ یک حدیث شمئے خدمت ارشاد فرمائنا، انچو کہ ما گوشتگا سنن ابی داؤد، سنن ترمذی شریف حدیث انت۔ بی بی ام سلمہ رضی اللہ عنہا ارشاد فرمائنیت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم قرائت قرآن پاک تلاوت چی وڑا بیتا، چی پیما بیتگ؟ تو آئی اے وڑا ونت، بی بی ام سلمہ رضی اللہ عنہا اے وڑا تلاوت کو، گوشتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم تلاوت ہمے وڑا بیتگ، گوشتی کہ بسم اللہ الرحمن الرحیم، اوشتات۔ پدا گوشتی الحمد للہ رب العالمین، کمکے اوشتات۔ پدا گوشتی الرحمن الرحیم، کمکے اوشتات۔ مالک یوم الدین، پدا اوشتات، پدا مکمل کو سورت۔ یقطع قراءته آیة آیة۔ اشی معنی چی ایں؟ اشی معنی ہمشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ آیت خلاص بنت ہمودا اوشتی، تاکہ شما مزید سرپد ببے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک آیتے گوں دومی آیت گوما ہور نہ کتا، نہ ونتگ۔ مثال کے طور پر یک شخص انگا اے وڑا اشیا بوانیت، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین۔ مثال کے طور پر انگا یک شخص اے وڑا بوانیت، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم تلاوت اے وڑا نہ بیتگ۔ حالانکہ جائز انت، انگا یک انسان اے وڑا بوانی، آئی واسطہ جائز انت۔ تو وہدے کہ بی بی ام سلمہ رضی اللہ عنہا اے حدیث ارشاد فرمائینت، آئی مارا سرپد کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم قرآن پاک چی پیما تلاوت کتگ، چی وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہما وہدے کہ آیت خلاص بنت اودا اوشتاتگ علیہ الصلوۃ والسلام، رندا پدا مکمل کتا پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ چونکہ ما گوشتگا مثال کے طور پر بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم تلاوت ہمے وڑا بیتگ علیہ الصلوۃ والسلام۔ حالانکہ ما گوشتا کہ جائز ہے انگا کہ انسان دو آیت اورکاں وانیت، اے واسطہ جائز انت، پرچا کہ چوشیں حدیث نیاتکا کہ انسان بوشی کہ اے منع انت، ناجائز انت۔ خلاصہ اگاں کہ انسان گوشی من قرآن پاک تدبر گوما وانا، گو تفکر، گو تأمل گوما وانا، اے واسطہ مناسب ہمشیں کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک طریقے اختیار بکن، اے واسطہ مناسب ترے تدبر واسطہ، تفکر و تأمل واسطہ، اے واسطہ مناسب ترے، تاکہ آ بسمجھیت قرآن پاک معنی ہمیں طریقہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اختیار کتگا قرآن پاک تلاوت کنگ واسطہ علیہ الصلوۃ والسلام۔ تو لا شک اے تدبر واسطہ بہتر و شتر و افضل تر انت۔ تو اے چنانچہ مئے مرچیگی موضوع قرآن پاک کے تہا عظیم ترین سورت متعلقہ، سورت الفاتحہ متعلقہ۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی قرآن پاک کے سمجھگ توفیقہ بدنت اور اللہ سبحانہ و تعالی مارا قرآن پاک کے سرا عمل کنگ توفیقہ بدنت اور رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیقا بدنت و رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیقا بدنت۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم۔